السلام علیکم دوستو، میں ہاں سبطین عباس تے تساں ݙیہدے پئے ہو YouTube channel S S T V. دوستو، کرونا وائرس جو کہ چین دے وچ پھیلے، اوندے بعد ایران وچ۔ کرونا وائرس دے فائدے وی ہن، نقصان وی ہن۔ کوئی نہ آکھسی جو سارے فائدے ہن، سارے آکھسن ایندے نقصان ہن، لیکن میں بندہ تہاکوں ایندے ہمیشہ فائدے وی ݙسیساں، نقصان وی ݙسیساں۔ تساں آپ ݙیکھ گھنو جو کل تک ہک نعرہ بلند ہا، میرا جسم میری مرضی۔ کرونا آئے، کتھے ہن میرا جسم میری مرضی والے؟ تہاکوں آپ کوں پتہ ہوسی پیا، ہمیشہ تساں بازار وچ ݙٹھا ہوسی، عورتاں سروں ننگے، بغیر پردہ بازار وچ لڳا ودن، کھلم کھلا بازار، شاپنگ۔ اے کیا نظام ہے یار ساݙا؟ ساکوں ہی اپݨے آپ کوں کنٹرول کرݨا پوسی۔ عمران خان ساکوں جیڑھا چھٹیاں ݙتن، ساݙے ٻالیں کوں، کالج کوں، سکول وچوں ساریں کوں چھٹیاں ہن پیاں، جو کہ پہلے 5 تک ہن، ہݨ 31 مئی تک تھی ڳن۔ ساݙے ٻال اونویں نیٹ کھیݙدے کھڑن، اونویں کرکٹ کھیݙدے کھڑن۔ ہوٹل کنے لنگھے ہیں سئیں، ساݙے بزرگ ہوٹلیں تے گلے پاتی ٻیٹھن۔ اللہ دے بندے، بعد وچ انہیں کوں ملسوں، گلے پیسوں، نیٹوں ہی کھیݙسوں، لیکن احتیاط تاں ساݙے تے واجب ہے۔ ہݨ اساں آپ احتیاط نہ کریسوں تاں کون ہن کریسی؟ کون؟ میکوں صرف ایہو کجھ ݙساؤ میݙے بھراوو، احتیاط کیا ہے؟ گھر اچ ٻہو 14 ݙیہاڑ، کوئی زیادہ عرصہ کائنی، 14 سال کائنی، 14 ݙیہاڑ، 14 ݙیہاڑ ہی تساں گھر اچ نہیں ٻہہ سڳدے۔ دوستو، ماسک دا استعمال کرو۔ پاکستان دے وچ ساݙا جیڑھا علاقہ ہے تاں تونسہ شریف ہے، ایندے وچ تاں ماسک ساکوں ملدا نہیں۔ ایں وجہ کنے اساں جیڑھا تاں ٹشو دا استعمال کریندے ہیں، جیڑھے ویلے وی ٻاہروں نکلدے ہیں، ویسے تاں نکلدے ہی نہیں سے۔ اے شوٹنگ دی وجہ کولوں، کیونکہ میکوں ٻاہروں آوݨا پئے ڳئے، چند دوست یا چند بزرگیں کولوں، انہاں دے کولوں وی کرونا دے بارے پچھسوں جو انہاں دے کولوں کیا حالات گزردے پئن۔ ایں وجہ کنے میں ٻاہروں آیا۔ ہݨ تہاکوں میں ݙسیندا پیا میں ماسک دے بارے، ماسک نہیں تاں ٹشو دا استعمال کرو یا رومال یا کوئی کپڑا اوندا استعمال کرو، تاکہ ہوا دے وچ جیڑھے کرونا دے جراثیم ہن او تہاݙے اندر نہ داخل تھی سڳن۔ تے ݙوجھی احتیاط اے ہے جو ہک چین دا بندہ اوں آکھے مالٹے دا جوس پیوو، اوندے بعد تتا پاݨی بوائل کر کے، زیادہ گرم ہی نہ ہوئے، تھوڑا جیہا نیم بوائل پاݨی پیوو، ایندے نال کرونا جیڑھا ہے تاں مر ویندے۔ ایندی ہدایت اے ہے جو تساں اپݨے گھر اچ رہو، ٻاہروں سروں نکلو نہ، تاکہ تہاکوں اے موذی بیماری، وبا تہاݙے درمیان نہ پھیل سڳے۔ ہݨ ڄلدے ہیں اپݨے دوستیں دے کولوں، او ایں بارے تہاکوں کیا ہدایت نامہ جاری۔ السلام علیکم بھیا۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے بھیا؟ آپ کا نام کیا ہے؟ عبدالرزاق سائیں۔ سر، تساں ساکوں اے ݙساؤ آ، جیڑھی اے چین کولوں بیماری آئی ہے کرونا وائرس، ایندے بارے تساں اپݨے وسیب، سوہݨے وسیب کوں کیا رائے ݙیوݨ چاہندے ہو جو ایندیاں کیا حفاظتی تدابیر ہن؟ بھائی جان، اساں اے آکھسوں جو بھائی، اے ساݙی چھوٹی جئی وستی ہے، وستی دا ناں ہیرو ہے۔ تے اتھاں مزدور جیہاں لوک ہن تے اتھاں کم کار کائنی، کرونا دی وجہ کنے عوام گھر ٻہہ ڳئی ہے۔ اساں غریب بندے ہیں، ہݨ کیا کروں، تساں ݙسو۔ حکومت کنے ساݙی اپیل ہے جو بھئی دیہاتیں چکر لاوے، پولیس بھیجے۔ اتھاں تاں سائیں اے ݙیکھا نیٹ شیٹ کھیݙدے ودن، کرکٹ ہے، ٻڈھے ٻڈھے ٻیٹھن ہوٹلاں تے سائیں۔ مہربانی کر کے احتیاط کرن جو بھئی کرونا آیا ودے، اپݨا گھر ٻہون، اپݨے ٻالاں کوں سمجھاون۔ ہݨ ڄلدے پئے مارکا، اساں ایݙو اپݨے نال بزرگیں کولوں، انہیں کولوں رائے گھندے ہیں جو او ایں بارے کیا حفاظت دی تدابیراں ساکوں ݙسیندن۔ تے ٹھیک ہے مارکا، ڄلدے ہیں انہیں۔ دوستو، جیڑھا ہے تاں ساکوں ہݨ ساݙے شہر دے بہت زیادہ بزرگ معزز ملین، انہیں کولوں اساں پچھدے ہیں جو اے ساکوں کرونا دے بارے کیا ہدایت ݙیوݨ چاہندے۔ کرونا ابا اے ہک وبا ہے، اور اے وبا دی تدابیر اے ہے کہ منہ دے اتے ماسک چاڑھو، ولا ولا بار بار ڈیٹول دے نال ہتھ دھوو، ہتھیں دے اتے دستانے لاؤ، دستانے کوں پا کے اپݨا کم کار کرو۔ اگر تساں کہیں ٻال کوں، چھوٹے کوں پیار محبت کرݨ چاہندے وے تاں اوکوں ایویں دور کولوں کھڑ کے بس آئی لو you آکھو۔ اگر تساں کہیں کوں مطلب ملݨ چاہندے ہو تاں اوکوں ہتھ دی بجائے کونی استعمال کرو، کونی نال کونی ٹچ کرو۔ ٹھیک ہے نا سر؟ یس۔ اور اے ہے ایندے حفاظتی تدابیر۔ ایندے سب توں اہم چیز ہے کہ ماسک جو ہے نا، اے لازمی ہے، چاہے تساں ستے پئے ہو، پھر بھی ماسک ہونا چاہیے۔ ٻیا حکم ہے۔ Thank you sir. دوستو، اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہووے تاں میری ویڈیو کوں لائک، کمنٹ، شیئر لازمی کریسو، سبسکرائب تاں لازمی کرنے اور نال والے بیل آئیکن کوں وی پریس کر ݙیسو تاکہ تہاکوں میری نئی آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن سب کے پہلے مل ونڄے۔ دوستو، کرونا وائرس اتے ہک میری ٻی فل ویڈیو آوݨ والی ہے، جلد از جلد اوکوں ݙیکھݨ نہ بھلسو۔ Thank you.